خضدار ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں اے وہد ءَ آپ ءِ کمی گیش بیان اِنت۔ بلوچستان ءَ 30,000 گیش ٹیوب ویل جنگ بوتگ، بلے آہانی تہا نیم ءَ گیش سرکاری ریکارڈ ءَ موجود نیاں۔ دومی نیمگ ءَ موسمیاتی بدلی ءِ سبب ءَ ہورانی کمی ءَ زمین ءِ چیر ءَ آپ ہمک سال جھل روان اِنت۔ اوستہ محمد سٹی پولیس تھانہ ءِ حد ءُ بند ءَ ہائی اسکول پل ءِ نزیک کوہنیں دژمنی ءِ سرا ناشناسیں مردماں تیرگواری ءَ چہ یک مردمے کشتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کتگ۔ اوستہ محمد شہر ءَ مہلوک ءِ واستہ جوڑ کتگیں فیصل پارک 2 ماہ پیسر سرجم کنگ بیتگ۔ انگت ءَ مہلوک ءِ واستہ اے بند بیت، چریشی ءِ سبب ءَ مہلوک دلپروش اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ امیت بوتگ کہ اے پارک چکانی واستہ جوانیں سیل ءُ سوادی جاہے جوڑ بیت، بلے انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ پارک ءِ دروازگ انگت ءَ بند اَنت۔ سبی ءِ دمگ آل آباد مروچی ہم زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہر اِنت۔ 12 سال گوزگ ءَ پد ادا دگ جوڑ کنگ نہ بوتگ، چریشی ءِ سبب ءَ گٹر ءِ آپ لوگانی تہا یلہ اِنت۔ وہدے ہور بیت، مہلوک چہ لوگ ءَ ڈن در اتک نہ کنت۔ دمگ ءِ جاہمنندانی گوشگ اِنت، محکمہ پی ایچ ای آپ ءِ لائن انگت ءَ کل نہ کتگ، مہلوک لیگاریں آپ ورگ ءَ لاچار اِنت۔ جیکب آباد ءَ ہم ڈینگی نادراہی شنگ بیان اِنت۔ ڈینگی وائرس ءَ چار مردم اثرمند کتگ، بازیں نادراہ اسپتال ءَ زیر علاج۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ صفائی نہ بوگ ءِ سبب ءَ ڈینگی نادراہی گیش بوتگ۔ شہداد کوٹ ءِ میونسپل کمیٹی چیئرمین کرپشن ءُ بد انتظامی ءِ سبب ءَ گند ءُ گسڑ گیش بوتگ۔ چریشی ءِ سبب ءَ نادراہی ہم شنگ بوگ ءَ اِنت۔ وہد ءَ ڈینگی ءِ 15 بگر 20 کیس دیما اتکگ، ہما کہ علاج ءِ واستہ لاڑکانہ ءَ برگ بیتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، سر وزیر کے پی کے سہیل آفریدی ءَ مراد بات دیاں۔ آئی ءَ گوشتگ، ہواری ءَ کار کنیں ءُ ناشرکاری ءِ مقابلہ کنیں۔ چترال خیبر پختونخوا ءِ وشنودیں دمگے۔ آئی ءَ گوشتگ کہ چترال ءِ وشنودی چارگ ءِ واستہ موہ رستہ۔ کے پی کے بہادر قوم اِنت۔ کے پی کے بہادر غیور عوام پاکستان ءِ واستہ بے پناہ قربانی داتہ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ما کشمیر ءَ حکومت جوڑ کنگ ءِ پوزیشن ءَ ایں۔ پیپلز پارٹی واحد جماعت اِنت کہ آ ملکی ءُ عالمی سطح ءَ کشمیر ءِ نمائندگی کت کنت۔ وتی پارلیمانی ساتھی ءُ نوکیں ہوار بیوکیں ساتھیانی منت وار آں۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ نیازی لونی نہ چلی، نہ ہم معیشت چلگ ءَ کلی۔ آئی ءَ وتی بیان ءَ گوشتگ، سر وزیر کے پی کے بیان ملکی سلامتی ءِ منافی اَنت۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ پنجاب ءِ حکومت ءَ چہ بلدیاتی انتخابات ءِ واستہ ہژدری ڈیٹا ءُ نقشہ ءِ لوٹ کتگ۔ پنجاب ءِ بلدیاتی گچینکاری برجم دارگ ءِ درگت ءَ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ دیوان بوتگ۔ دیوان ءَ آئی ءَ گوشتگ کہ پنجاب ءِ بلدیاتی گچینکاری ءِ واستہ پنجاب حکومت ءُ الیکشن کمیشن ذمہ وار اَنت۔ ربالکار دفتر خارجہ ءِ ردا پاکستان افغانستان ءَ ہوار گیش کش ءُ چیل نہ لوٹی۔ مزن وزیر شہباز شریف ءَ اعلی سطح ءِ ڈل ءِ ہمراہی ءَ سعودی عرب ءِ تر ءُ تاب کتگ۔ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، رؤکیں سال صوبہ سندھ ءَ 22 لکھ ایکڑ اراضی ءِ سرا گندم ءِ کشار کنگ بیت۔ سندھ حکومت گندم پیداوار گیشی ءِ واستہ 55 ارب کلدار ہاسیں پیکج منظور کتگ۔ کراچی ءِ ای چالان ءِ نظام ءِ ہلاپ سندھ ہائی کورٹ ءَ درخواست جم کنگ بوتگ۔ درخواست سینٹرل مسلم لیگ کراچی ءِ صدر احمد ندیم اعوان ءَ جم داتگ۔ درخواست ءِ تہا سندھ سرکار، ڈی I G traffic Karachi, نادرا ءُ اے دگہ پارٹی فریق جوڑ کنگ بوتگ اَنت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ شہید ایس ایچ او لطیف علی کھوسہ ءِ لوگی ءَ گوں تعزیت کتا۔ اے موہ ءَ سر وزیر ءَ شہید لطیف کھوسہ ءُ شہید اعظم کھوسہ ءِ چک ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ سر وزیر ءَ گوشتگ کہ شہدا ءِ چکانی وانگ ءُ زانگ ءِ ہرچ درچ صوبائی حکومت چست کاں۔ شہید ایس ایچ او آہاں ناشرکاری ءِ مقابلہ کنان ءَ وتی بلوچی روایت زندگ ایر کتگ۔ کراچی ءَ ٹریفک قوانین ہلاپ ورزی دارگ ءِ واستہ ای چالان ءِ رد برجاہیں۔ پولیس حکام ءِ ردا ٹریفک قوانین ہلاپ ورزی ءِ سرا پولیس موبائلز ءُ ایدگہ سرکاری گاڑی ہم مزنیں پیمانہ ءَ ای چالان کنگ بیگ ءَ انت۔ حکام ءِ ردا جتائیں نوعیت ءِ 184 ہیوی ویہیکلز ءِ ہم ای چالان کنگ بیتگ۔ گورنر کے پی کے فیصل کریم کنڈی ءَ نوکیں وزرا ءَ چہ حلف زرتا۔ نوکیں صوبائی کابینہ ءِ حلف برداری مراگش گورنر ہاؤس پشاور ءَ بیتگ۔ مراگش ءَ سر وزیر کے پی کے سہیل آفریدی، اراکین اسمبلی ءُ اعلی سول حکام ساڑی بیتگاں۔ سول اسپتال ءَ ڈینگی ءِ سبب ءَ یک زالبولے بیران بوتگ۔ آئی ءِ بچ ءِ گوشگ انت کہ آئی ءِ مات ءَ سئے بگر چار روچ ءَ تب بیتگ۔ ڈینگی ءَ چہ بیران بیوکیں زالبول ءِ میت ہلال احمر اسپتال ءَ سر کنگ بیتگ۔ زانگ بہ بیت، 15 ستمبر ءَ چہ ڈینگی ءِ سبب ءَ بیران بیوکیں مردمانی کچ 22 داں سر بیتگ۔ تربت ءِ دمگ بلیدہ ءَ موٹر سائیکل سوار ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کتگ، چرشی ءِ آسرا یک مردمے بیران بوتگ۔ مردم ءِ پجار علی ولد سعید ءِ نام ءَ چہ بیتگ۔ دومی نیمگ ءَ کیچ ندی ءَ چہ یک ناشناسیں مردمے ءِ لاش رستگ۔ گھوٹکی کندکوٹ پل ءِ پیش رفت ءِ درگت ءَ دیوان سر وزیر سندھ مراد علی شاہ ءِ چیر دستی ءَ بوتگ۔ دیوان ءَ سر وزیر سندھ ءَ گوشتگ، یک ماہ ءِ نیام ءَ گھوٹکی کندکوٹ پل ءِ درگت ءَ چہ پنچ دیوان بوتگاں۔ تکنیکی وڑاں نومبر بگر جون داں آپ ءِ سطح کم بیت۔ کراچی ءَ گوستگیں روچ ویل ءَ چہ سے مردم بیران بوتگ۔ اولی ویل کلفٹن بلاک 2 ءَ پیش اتکگ۔ ویل ءَ واٹر ٹینکر ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل سوار بیران بیتگ، جبکہ واٹر ٹینکر ءِ ڈرائیور تچگ ءَ سوبمند بوتگ۔ سی سی ٹی وی کیمرہ ءِ کمک ءَ چہ فرار ڈرائیور ءِ شوہاز برجاہ ایں۔ دومی نیمگ ءَ کیماڑی ءَ پی ٹی گیٹ نمبر 17 ءِ نزیک گاڑی ءَ یک بزرگ شہری ءَ ٹکر جتگ، چرشی ءِ آسرا آ بیران بیتگ۔ وزیر مملکت برائے امور داخلہ طلال چوہدری ءَ گوشتگ، پاک افغان ہمگرنچی اعلامیہ باز مزنیں سوبمندی یے۔ طلال چوہدری ءَ گوشتگ، 6 نومبر ءَ میکنزم طے کنگ بی، مشترکہ مانیٹرنگ سسٹم ءَ 6 نومبر ءَ گپ بی، امیت ایں نوں افغانستان ءَ چہ پاکستان ناشرکاری نہ بی، خلاف ورزی ءِ سرا پاکستان افغانستان ءَ کاروائی ءِ حق ایر کاں۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، امیت ایں کہ نوں ناشرکاری کاروائی نہ باں، جنگ بندی ءِ ہلاپ ورزی کنوکیں فریق ءِ ہلاپ سزا ءِ تعین کنگ بی۔ وتی بیان ءَ عطا تارڑ ءَ گوشتگ، قطر ءُ ترکیہ ءِ کمک ءَ چہ دوبر مذاکرات بندات بیتگ۔ دوست ملک پاکستان ءَ قدر ءِ چماں چاراں۔ ملکی زر مبادلہ ءِ ذخائر 16 کروڑ 59 لکھ ڈالر ءِ مزنیں کمی۔ تفصیلات ءِ ردا اسٹیٹ بینک آف پاکستان ذخائر 1 کروڑ 60 لکھ ڈالر ءِ گیشی۔ ءَ پد مرکزی بینک ءِ ذخائر گیش بوان ءَ 14 ارب 47 کروڑ ڈالر چہ گیش بوتگ۔ حکومت بلوچستان ءَ صوبائی دارالحکومت کوئٹہ ءِ تیوگیں ضلع امن ءُ امان ءِ جاورحال ءُ سیکیورٹی خدشات ءِ پیش نظر موبائل ڈیٹا سروس 24 کلاک ءِ واستہ معطل کنگ ءِ فیصلہ کتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءِ ہدایت نامہ ءِ ردا اے فیصلہ خصوصی قانون ءُ نظم ءِ بنیاد ءِ سرا کنگ بوتگ، دانکہ امن ءُ امان برقرار ایر کنگ بہ بیت۔ تربت ءِ دمگ میری ءَ ناشناسیں مردمے ءِ تیرگواری ءَ یک مردمے بیران۔ پولیس بنشون ءِ ردا تیرگواری ءِ آسرا بیران بیوکیں مردم ءِ پجار نجیب اللہ ءِ نام ءَ چہ بوتگ۔ مقتول گورنمنٹ گرلز اسکول میری ءِ نائب قاصد بوتگ۔ ڈیرہ بگٹی ءِ دمگ سوئی ٹو ڈیرہ بگٹی روڈ ءِ سرا موڑ ءِ نزیک ءَ ٹریکٹر ٹرالی ویل ءِ آماچ بوتگ۔ ہالانی ردا ویل ءَ زالبول ءُ چکاں ہوار سے مردم بیران۔ لاش ءُ ٹپی نزیک ءِ ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت، جبکہ ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ موجود اِنت۔ کمکی کاروائی برجاہ اِنت۔